السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی دوستو، ہک نظم جیندا عنوان ہے پیار۔ انتہائی توجہ چاہساں۔ لکھ دل تے پیار دے ایں پارے، ہر لفظ کوں خود تحریر چمے۔ رت پیت پرم دی ماس اندر، ہݙیاں دی ݙیکھ سریر چمے۔ ݙکھ وݨجے ݙیکھ تے ڳل لاوے، خوش تھی تے خود تقدیر چمے۔ جیویں اݨ تھک پاندھی منزل ݙو، لا دید تے کوئی تصویر چمے۔ یا شام صبا وچ تانگھ طلب کوئی عاشق زلف اسیر چمے، یا ہجر فراق وچ روندی ہوئی کہیں اکھ دا ڳل کوں نیر چمے۔ یا عشق دے کٹھے عاشق دا پئی خون مٹھا شمشیر چمے، یا لب محبوب دی ڳالھ مٹھی کر ریساں شہد تے شیر چمے۔ یا حسن ازل دے جلوے کوں ہر دید سمجھ اکسیر چمے، یا اسوہ حسنہ دلبر دا پئی مصحف دی تفسیر چمے۔ یا یار دے مٹھڑے اسم کوں سئیں ہر عاشق کر تشہیر چمے، یا یار دے جوڑے اقدس کوں رڄ عرش دی پئی توقیر چمے۔ یا یار دی ساعت شب اسریٰ شب رات قدر تنویر چمے، یا یار دے پاک ارادے کوں پئی قدرت دی تدبیر چمے۔ یا یار دے پاک زمانے کوں ہر دور دی پئی تاثیر چمے، یا یار دا خطبہ پاک وداع حق گویاں دی تقریر چمے۔ یا یار دے محل نورانی کوں فردوس دی پئی تعمیر چمے۔ یا یار دے چارے یاراں دی حب داری پاک ضمیر چمے۔ تھئے پاک ذبیح دے بدلے ذبح دنبے کوں تکبیر چمے۔ یا یار دے پاک گھرانے کوں کڄ کڄ چادر تطہیر چمے۔ یا سفر حسین دا کربل ݙو ہر منزل الفت گیر چمے۔ یا طیبہ پاک توں نکھڑݨ دا خود صدمہ پئی تاخیر چمے۔ یا نکھڑیے ویر دی چٹھی کوں لا سینے پئی ہمشیر چمے۔ یا پاک معصوم دے ڳل کوں آ ظالم حرمل دا تیر چمے۔ یا ٹوٹے ٹوٹے تن من دے کوئی تھئی کفنی دی لیر چمے۔ یا سئیں عابد بیمار کوں چا کوئی مرض ٻیروں اکسیر چمے۔ یا شام دے پیدل پاندھیاں دے ڳل طوق تے پیر زنجیر چمے۔ لکھے حق نہ جے ہتھ کپ ݙیوو، اتے کھس کے کلمہ تروڑ ݙیوو۔ حق سچ دے اعظم رلے آؤ، ٻئے پاسے بالکل چھوڑ ݙیوو، ٻئے پاسے بالکل چھوڑ ݙیوو۔ جی دوستو، اگر اے نظم تہاکوں پسند آئی ہووے تاں میرا چینل اعظم بلوچ آفیشل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، ویڈیو کوں مکمل واچ کریسو تے اپݨے کمنٹس دے ذریعے ݙسیسو۔ بہت بہت شکریہ۔ جگ جگ جیوو۔